بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ کوئٹہ ءِ صفائی جاورانی سرا دیوان بیتگ۔ دیوان ءَ صفا کوئٹہ، کوئٹہ میونسپل کارپوریشن ءَ بریفنگ داتگ۔ اے درگت ءَ سروزیر ءِ مشیر بلدیات ءَ صفائی ءِ مجموعی جاورانی سرا عدم اطمینان ءُ دلگرانی درشان کتگ۔ دیوان ءَ عوامی رائے، صفائی کارکردگی، چار ءُ ٹپاس، غیر جانبدار سروے کنائینگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ بولان ءِ دمگ حاجی شہر ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ دو مردم بیران۔ ہال رسگ ءِ سرا پولیس ءِ مزنیں کچ ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ مقتولین ءِ لاش سول ہسپتال سبی ءَ سر کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف باندا کوئٹہ ءِ تر ءُ تاب کا، ہمودا مزن وزیر دانش اسکول ءِ بنشت ایر کاں۔ مزن وزیر شہباز شریف بلوچستان ءِ امن ءُ امان ءُ سیکیورٹی ءِ درگت ءَ دیوان ءِ چیر دستی ہم کاں۔ تیوگیں ملک ءِ وڑا کشمور شہر ءُ کشگوری دمگ ءَ ترندیں سارتی برجاہیں، چرشی سبب ءَ مہلوک ءِ زند اثرمندیں۔ مہلوک وتی لوگ داں محدودیں، جبکہ دگانی سرا ٹریفک معمول ءَ چہ کمیں۔ سندھ ءِ تہی کارانی وزیر ضیاء لنجار ءَ گوشتگ کہ کچے ڈونگانی ہلاپ گرینڈ آپریشن بندات کنگ بیتگ، ہما ڈونگ سلاہ چگل نہ دیاں، آہانی ہلاپ ترندیں کاروائی کنگ بیت۔ سکھر ءِ ایمنی بابت ءَ دیوان ءِ سروکی کنان ءَ آئی ءَ گوشتگ، ڈونگ وتارا پولیس ءِ دست ءَ بدیاں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، کراچی ءِ دیمروی ءِ منصوبہانی واستہ 84 ارب 79 کروڑ 60 لکھ کلدار ءِ پیکج دیگ بہ بیت، تاکہ شہر ءِ دیمروی ءَ دنیا ءِ شرتریں شہرانی برابر بہ بیت۔ کراچی ءِ واستہ گیشیں 26 ارب 20 کروڑ کلدار ءِ منظوری دیگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، اسٹیٹ بینک وام دیگ ءِ طریقہ کار گیش ءُ گیوار کنگ ءِ واستہ گامگیج بزیری۔ مزن وزیر ءِ سروکی ءَ چار ءُ ٹپاسی دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ کسانیں بیپار ءُ زرعی وامانی دیگ ءِ واستہ رہبند آسان جوڑ کنگ ءِ واستہ گپ بوتگ۔ کشت ءُ کشار ءِ پڑ ءَ جوان ءُ ترجیحی بنا وام دیگ یقینی جوڑ کنگ ءِ واستہ گپ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ متحدہ عرب امارات ءِ ساجوانی بزنس ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ڈیجیٹل فائنانس، بلاک چین ءُ جدید ٹیکنالوجی ءِ کمک ءِ سرا گپ کتگ۔ ہزانگ ءِ وزیر پاکستان مالیاتی پڑ ءِ اصلاحات ءُ چست ءُ ایر ءِ موہ ءِ درگت ءَ سرپدی دیگ بیتگ۔ سرکار ءَ I am F ءِ شرط ءِ سرا شوگر سیکٹر ڈی ریگولیٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ کانڈیل ءِ سرا دہکان کار ءَ ہچ وڑیں بندش جنگ نہ بیت۔ ابید بندش وتی شکر بہا کت کناں ءُ گڑ جوڑ کت کناں۔ شکر ءِ نہاد مارکیٹ ءَ بندیت ءُ سرکار شکر ءِ برآمدات ءِ سرا سبسڈی نہ دنت۔ سوڈان، یک لوگے ءِ سرا بیوکیں ڈرون ارش ءَ چکاں ہوار 13 مردم بیران۔ درملکی میڈیا ءِ ردا ڈرون ارش سوڈان ءِ شہر العبید ءَ یک لوگے ءِ سرا کنگ بوتگ۔ میڈیا رپورٹ ءِ ردا ارش ءَ بیران بوتگیں مردمانی تہا ہشت چک ہوار انت۔ ضلع کیچ مند ءَ صوبائی وزیر حاجی برکت رند ءِ سروکی ءَ زبیدہ جلال اسکول ءَ برجاہیں عوامی جرگہ ءِ نزیک ءَ ناشناسیں مردماں دستی بمب چگل داتگ، ہما کہ پارکنگ ایریا ءَ کپتگ ءُ تراکتگ، لہتے گاڑیاں تاوان بار بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سرکار ءُ پی ٹی I ءِ نیام ءَ مذاکرات ءِ واستہ گرین سگنل داتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر ءَ اسپیکر ایاز صادق ءَ مذاکرات ءِ بابت ءَ گرین سگنل داتگ۔ سرکاری ڈل اسپیکر ءِ درخواست ءِ سرا مذاکرات ءِ واستہ تیار انت۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان چینی باشندہانی مشترکہ منصوبہاں سیکیورٹی ءِ واستہ فول پروف گامگیج زیرگ بوتگ۔ بیجنگ ءَ چین ءِ تہی کارانی وزیر ژاؤ ہونگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ناشرکاری، سیکیورٹی کمک، پولیس ٹریننگ ءُ سائبر کرائمز ءِ گرودار کنگ ءِ بابت ءَ گپ بیتگ۔ سندھ ءِ شنگکاری وزیر شرجیل میمن ءَ گوشتگ، خیبر پختونخوا ءِ سر وزیر سندھ ءَ وش اتک کنیں، سر وزیر ءِ بستار ءَ آئی ءَ سرجم ءَ پروٹوکول دیگ بیت۔ کراچی ءَ پریس کلب ءَ رسانکدراں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اے پی کے ءِ سر وزیر آئین ءُ قانون ءِ دائرہ ءَ سیاسی چست ءُ ایر کت کنت۔ نصیر آباد تحصیل ڈیرہ مراد جمالی ءِ نزیک صوفی ٹاؤن ایریا ءَ ریلوے ٹریک ءَ تراکے بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ ءَ تراک ءَ چہ ریلوے ٹریک ءَ 2 فٹ داں تاوان بار بیتگ۔ تراک ءَ پد ٹرین جیکب آباد ریلوے اسٹیشن ءِ سرا دارگ بیتگ۔ کراچی فشری زر ءِ تیاب ءَ چہ یک 7 سالیں چکے ءِ لاش دست کپتگ۔ ہال رسگ ءِ سرا پولیس ءُ ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بیتگ ءُ لاش تحویل ءَ زرتگ۔ پولیس ءِ ردا بنکی کاروائی ءَ پد چک ءِ لاش قانونی ضابطہ ءِ تکمیل ءِ واستہ تھانہ ڈاکس ءَ سر کنگ بوتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ، پنجاب ءِ جنک اگاں باہمت بہ باں گڑا صوبہ ءِ تقدیر بدل بیت کنت۔ لاہور ءَ کمیونٹی ہیلتھ ورکرز ءِ پاسنگ آؤٹ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ حکومت نوں نادراہانی علاج ءِ کنگ ءِ واستہ وت آہانی لوگ ءَ سر بیت۔ ملک ءِ مستریں صوبہ بلوچستان کہ ہمائی آبادی کساس 1 کروڑ ءُ 50 لکھ بیت، جان سلامتی ءِ وڑیں بنکی آسراتی ءَ چہ زبہریں۔ جان سلامتی ءِ نگیگیں جاورانی سبب ءَ مہلوک ءِ مزنیں کچ علاج ءِ واستہ کراچی ءَ کاینت۔ چیزے روچ پیسر پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ وتی گشتانک ءَ گوشتگ، گوستگیں سال ءَ ایوک ءَ بلوچستان ءَ چہ 1,07,392 نادراہ کراچی ءَ این آئی سی وی ڈی ءِ علاج ءِ واستہ اتکگ انت۔ وزیر مملکت طلال چوہدری ءَ گوشتگ، اے وہد ءَ پاکستان ءِ سیکیورٹی فورسز ءِ پژدر ءَ پاکستانی پولیٹیکل فورسز یک زبان نیاں۔ ایشی ءِ دیم ءَ مستریں اڑاند پی ٹی I ءُ کے پی کے، پی ٹی I ءِ سرکار ءِ کے پی کے ءِ سروزیر زر ءِ واستہ این ایف سی ءِ دیوان ءَ کئیت، بلے مزن وزیر ءِ سروکی ءَ ناشرکاری ءِ بابت ءَ دیوان ءَ ہچبر بہر نہ زیریت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، پاکستان ءُ ہندوستان ءِ جنگ ءَ پاکستان ءِ جنگی گراب سوبمندی ٹیسٹ کنگ بوتگ، معرکہ حق ءَ پد دفاعی ساز ءُ سامانی ہمینچو آرڈر رسگ ءَ آں، 6 ماہ ءَ پد I am F ءَ خدا حافظ کنگ ءِ پوزیشن ءَ کائیں۔ I am F ءَ اسٹرکچرل بینچ مارکس ءِ درچ ءَ دیمے مالی سال ءِ بجٹ تیاری بندات کتگ۔ بنشون ءِ ردا سرکار معاشی نمو ءَ گیش کنگ، سرمایہ کاری ءَ دیمروی دیگ ءُ مہلوک ءَ ریلیف دیگ ءِ واستہ بجٹ ءِ بابت ءَ گامگیج زیرگ ءِ چار ءُ بچار کنگ ءَ انت۔ کے پی کے سروزیر سہیل آفریدی ءِ سروکی ءَ ضم بوتگیں ضلعانی واستہ 1 ارب کلدار ءِ دیمروی پیکج ءِ تیاری بابت ءَ دیوان بیتگ۔ پیکج ءِ تھیمیٹک ایریا ءَ سرمایہ کاری کنگ بیت۔ پیکج ءِ بنکی ڈھانچہ، وانگ ءُ زانگ، جان سلامتی، روزگار، لیب ءُ گوازی ءُ توانائی پڑ ءَ ہاسیں دلگوشی دیگ بیت۔ تربت ءَ کوہ برائے تاوان ءِ ویلانی ہلاپ آل پارٹیز کیچ ءِ جار ءَ پد مروچی شہر ءَ سرجم ءَ دربندیں ہڑتالے۔ ہڑتال ءِ سبب ءَ شہر ءِ درستیں بیپاری بنجل، دکان، مارکیٹ ءُ بینک بند اَنت، ٹریفک ءِ روانی ہم کم اِنت۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جسٹس کامران خان ملا خیل ءَ چیف منسٹر ڈیولپمنٹ پیکج ءِ درچ ءَ برجاہیں دیمروی منصوبہ چارتگ اَنت۔ اے درگت ءَ شہر ءِ ٹریفک ءِ جاورحال، دگانی پراہ ءُ شاہگان کنگ ءُ سیوریج ءِ منصوبہانی بابت ءَ بریفنگ داتگ۔ سوراب ءِ دمگ ماراب چانڈوخی ءِ دمگ ءَ دگ ءِ کش ءَ یک مردمے ءِ لاش دست کپتگ، ہما کہ ناشناسیں مردم ءَ تیر جتگ کشتگ۔ آئی ءِ پجار میر جان ءِ نام ءَ بوتگ۔ آ ماراپ ءِ جہمنندے۔ ویل ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ کراچی ءُ ڈونگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا یک مردمے بیران بوتگ۔ کراچی ءِ دمگ محمود آباد ءِ کشمیر کالونی ءَ ڈونگی ءِ نیام ءَ مزاحمت کنگ ءِ سرا 25 سالی ورنائے بیران بیتگ۔ مواصلات ءِ بنجاہی وزیر عبدالعلیم خان ءَ گوشتگ، این ایچ اے بلوچستان ءَ پاکستان ایکسپریس وے جوڑ کنگ ءَ اِنت۔ اے کراچی، کوئٹہ ءُ چمن ءَ ہمگرنچ کنوکیں 813 کلومیٹر دراجیں مزن دگے، ایشی ءِ کار 2 سال ءِ تہا سرجم کنگ بیت۔ مزن وزیر ءِ مشیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، حکومت اپوزیشن ءَ گوں سیاسی ڈائیلاگ ءُ جمہوریت ءِ دیمروی دیگ ءِ واستہ تیار اِنت، بلے تنیگت ءَ اے پی ٹی I ءِ صوابدیدے کہ آ مذاکرات کاں یا ناں۔ چکوال ءِ دمگ تلہ گنگ ءَ مسافر بس جھل ءِ کنڈ ءَ کپتگ، ویل ءَ پنچ مردم بیران، 27 ٹپی۔ بس جی ٹی روڈ ءِ سرا کوٹ پٹھان ءِ نزیک ءَ ویل ءِ آماچ بیتگ۔ بلوچستان ءِ باز ضلعاں گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ موسم سارت بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ زیارت ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 9 ڈگری سینٹی گریڈ۔